اور یہ عالم یہاں کی بار سگیرس اندر سے واریہ حضرات امس جلیل القدر صحابی ابو سفیان رضی اللہ عنہ امس دی نچو گو پت حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ اور معاویہ رضی اللہ تعالی عنہ نچو گو پت یزید یمن متعلق بار سگیرس اندر عجیب کانسیپٹ ا بہلو مچ یہ اج بوڑ بار وجہ سینس تاریخ اس پر شیعت کا اثر توے چھ یم برگزید حال مے کور گڑے تے بیان صحابی سن مقام کیا چھ سسن ادنا تم کیا جون ایک سی گھنٹس ایمان پت دراو دنیا مز کہن تو ولی کامل ہت تم صحابس مقامس اندر یمس یہ شرف ہا سو حاصل گومت یمس صحابی تو شرف ہا پت کیا اس سے گھنٹ سے رود مز زندہ یہ گس یاد تھاون تمس ہت کہن تو ولی تو بزرگ تمس کمال کر حضرت عمر بن عبد العزیز رحمتہ اللہ علیہ پرسنا آو تم ایس دپان ہے تو چھو ونا عمر یس یمن متعلق یمس حضرت یمس عمر بن عبد العزیز حضرت معاویہ رضی اللہ عنہ متعلق یمن اپس ہے کوشی مو مسجد تمو دیت جواب دوپک ہے یس حضرت معاویہ رضی اللہ عنہ جہاد یت مس تمو جہاد کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے پات یس تمن گورس تمس گورس یس تلکن پڑن میز اس لاران سچ یمس شخص سن خود افضل اور تو چھ دپان ہے کیا شت ونا یم صحابس اکس عام انسان شخص دپا مقابل کر لہذا امت تو چھ متفقہ طور چھ کیا جس گھنٹ سے رود مو صحابی تم کیا جس کہ روایت تہ کرمز تابال ابو سفیان رضی اللہ عنہ معاملہ چھ یہ چھ بار اہم نازک تہ مگر جنگ ہنین اس اندر زبردست دفاع رسول اکرم صلی اللہ علیہ وسلم اتھے پر حضرت معاویہ تم اس کاتب وحی تم اس وحی لکھن رسول اکرم تم اس خاص تم مقرر رسول اکرم صلی اللہ علیہ وسلم لہذا پن زبان ایمان گھ محاسبہ کرنا انسان